دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پر مہریں سلام سر باتاں۔ شرفمنداں، ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ بلوچستان ءِ کہ گپ بی مرچی باندا کہ بلوچستان، ہما بلوچستان کہ اودا مہر ءِ گپ بوتہ، ہما بلوچستان کہ اودا وشبو ءُ پل ءِ گپ بوتہ، یکجائی ءِ نند ءُ نیاد ءِ گپ بوتہ، گڑا بلوچستان ءِ ہما عکس یا بلوچستان ءِ ہما شیپ یا بلوچستان ءِ ہما رنگ ءُ دروشم یکدم بدل کنگ بوتگ ءُ یک ترسے ءِ شکل ءَ ایر کنگ بوتگ کہ مردم وتی لوگانی تہا، وتی گسانی تہا نشتگ، آ وپت کرت نہ کن کہ روایات اور اقداراں چہ ابید ہچ پشت نہ کپتہ، نہ ریاست ءِ، نہ مردمانی رواداری ءِ، نہ کہ علاقائی مردمانی میر ءُ معتبری ءِ کہ مروچی باندا زمانگ یک ترسے ءِ آماچ ایں۔ ہمے ترس ءَ کئے تالان کنگ ءَ ایں؟ ہمے ترس ءِ بندر کجا چہ آہتگ انت؟ بلوچانی وتی روایات، بلوچانی وتی اقدار، بلوچانی وتی ہما بلوچیت کہ بوتہ، آ چہ نظریہ ءُ چہ فلسفہ ءُ چہ ہرچ ازمے کہ بوتہ، آئی ءَ چہ بالاتر بوتہ۔ مروچی ہما بلوچ ءِ تہ ءَ ہما بلوچیت کجام رنگ ءَ تک ءَ سر بوتہ، اے مئے ءُ شمئے درستانی دیما کہ لوگانی تہا، گسانی تہا مردم کشگ بئیگ بوگ ءَ انت۔ پہ زر ءِ خاطرا جنی آدم لوگانی تہا دزی کنگ ءَ انت، گردن ہلار کنگ بئیگ ءَ انت۔ زر ترا چہ پلگ بئیگ ءَ انت، زبان ترا چہ پلگ بئیگ ءَ انت، زندگی تو وتی کرت نہ کنگ ءَ ئے۔ ہمیشانی وجہ چی انت؟ بلوچ ءِ جرم چی انت کہ بلوچ اینچو اے زمانگ ءِ تہا، 21 صدی ءِ کرن ءِ تہا اے زندگی کنگ ءَ انت، بلے تنیگی سی تک آئی زندگی ءِ ڈیمانڈ ہما آپ انت، آئی زندگی ءِ ڈیمانڈ یک ترسے کہ من چہ ترس ءَ نجات بدے، منی زہگ بہ بچی، منی زندگی بہ بچی۔ گڑا ہمے جست کہ مئے گون ءَ ہست، ہمے جستاں زرتگ ءُ درہتگ یک نوکیں، یک جذباتیں، یک شریں رنگے ءَ واجہ مولانا ہدایت اللہ صاحب ءَ۔ واجہ مولانا ہدایت اللہ بلوچ جماعت اسلامی ءِ صوبائی جنرل سیکرٹری ایں اور یک مذہبی رہنمندے کہ یک مارتہ یا دیستہ کہ بلوچستان ءِ بلوچ ءِ مسئلہ چی ایں اور بلوچ ءِ مسئلہ کئے کنگ ءَ انت اش یا ہمایاناں ڈائگنوز کرتگ ءُ دیما آہتگاں۔ بندات ءَ ما آئی ءَ مبارک بات دیاں کہ آئی اولی رند ءَ بلوچاناں، درہیں پارٹیاناں، درہیں فکراناں، درہیں رنگاناں، درہیں علاقہاناں ہور کرتگ ءُ بلوچانی نہ تہنا سوشل مسئلہان اش زرتہ آہتگاں، بلکیں بلوچ ءِ ہمو قومی مسئلہ کہ ہما نیشنلسٹ پارٹی بوتگاں کہ آناں کنگی بوتگاں، تنیگی سی تک آیانی گپ نہ اسمبلیانی سر بوتگاں نہ اودا۔ مروچی شما وتی رنگ ءَ دنیا ءِ دیما جنگ ءَ اتش، کنگ ءَ اتش۔ بلے ما مولانا صاحب ترا یک جستے اولی کناں کہ ہمے گپاں کہ ما اے جیڑہ ہوا سک باز انت، شما بگوشاں، مطلب ٹائم باز روت تو تئی باری نہ ئے۔ بلے ہمے گپاں کہ شما وت جنگ ءَ اے بلوچ ءِ تہا کہ انو 21می صدی ایں کہ بلوچ ڈیجیٹل دور ایں، دنیا کجا سر بوتہ، من تو آپ، من تو نان، من تو روزگار، ایشانی سرا کشگ، ترس، ایش او شروع ءَ چہ بگر تنیگی سی تک اے پرچہ چو بوگ ءَ؟ مطلب تو چے سرپد بئے کہ گوں بلوچ ءَ کئے چوش کنگ ءَ ایں؟ ایش وجہ چی ایں کہ اے ٹریٹمنٹ بلوچ ءِ سرا ایں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سب تئی باز منتواراں کہ تو منا موقع دا و حوصلہ افزائی کو کہ یک بلائیں کہ جہدے، یک تحریکے، 19 اگست ءَ چہ ما شروع کتا۔ تو آئی ءَ مارا حوصلہ افزائی کو۔ ظاہر ہے کہ مئے بلوچستان ہے کہ اللہ پاک ءَ مئے بلوچستان ءَ ہما وسائل، قدرتی وسائل، زیر زمین و برسر زمین، ہما وسائل کہ مارا اللہ پاک ءَ داتگاں، و پورے پاکستان ءَ بلکہ پورے دنیا ءَ اے وسائل موجود نہ آں کم و بیش۔ بلے سوال اش انت کہ ما اچکدہ قیمتی دولت ءَ چہ مالا مال ایں بلوچستان، خوبصورتیں و خوشحالیں بلوچستان، و اللہ پاک ءَ و قدرت ءَ دئیگ ءَ و حد کت وتی سخاوت ءَ بلوچستان ءِ سرزمین ءَ و ادے بلوچ قوم ءَ۔ بلے تئی بطور چونکہ تئی سوال انت کہ چے وجہ ہے کہ مرچی اے دور ءَ، اے ترقی یافتہ دور ءَ مرچی ادے قوم آپ و لین و بنیادی سہولیات ءَ چہ محروم انت۔ ظاہر ایشی ذمہ دار ہما طبقہ انت، اصل ہما ریاست انت۔ ریاست ءِ ذمہ دار انت پوری دنیا ءِ تہا اے قانون مسلم اصول انت۔ و اے قدرت ءِ بھی قانون ہمیش انت اور دنیا ءِ تہا کہ مملکت جوڑ باں آیانی بھی قانون ہمیش انت کہ ریاست جوڑ باں، ریاست ءِ یک ڈھانچہ و نظام باں، ہما ریاست ءِ ذمہ داری انت کہ آ بنکی حقوق ءَ، انسانی حقوقاں، آ ریاست ءِ ذمہ داری انت کہ آیاں پورا بکن۔ اور ریاست ءِ ستون ہمے کدگ انت۔ یعنی آئین پاکستان ءِ توکا یا صرف پاکستان ءِ آئین نہ، پوری دنیا ءِ تہا کہ انسانی حقوقانی گپ جنگ بی، اودا ریاست لکھتا۔ اودا اے نہ لکھتا کہ حکومت یا گورنمنٹ۔ اودا لکھتا کہ آ بنکی حقوقانی ذمہ دار ریاست انت۔ آ بنیادی کہ آ، مطلب آپ ءِ شکل ءَ بی، لین ءِ شکل ءَ بی، تعلیم و علاج ءِ شکل ءَ بی، روزگار ءِ شکل ءَ بی، جان ءِ و مال ءِ عزتانی تحفظ ءِ شکل ءَ بی، ریاست ذمہ دار انت۔ ذمہ دار انت، ہو۔ 70 سال انت، اے ریاست ناکامی ءِ صورت ءَ ما گندگ ءَ ایں کہ آ بنکی حقوقاں قوم ءَ دئیگ ءَ ناکام انت۔ اور یہ ذمہ دار ہمیش انت، اے ہمارا آئین۔ گڑا ہمے گپ ءِ سرا جستی کناں کہ تو گوشے کہ اے پاکستان یک تجربہ دیما ایں بلوچ ءِ یا مئے گوشم درسانی کہ انو 72 سال ایں کہ آ بنیادی حقوق، بنکی حقوقانی کہ دئیگ ءَ کہ ناکام ایں۔ اور الٹا بغیر ایشی ہما کہ ترا قدرت ءَ داتگ ءَ، فرض کہ تئی زر ایں یا کہ تئی زمین ایں، اودا ترا چیزے رسگ ءَ، آیاں اوں پچ گرگ ءَ ایں نا، ترا زر ءِ تہا اوں رئیگ ءَ دئیگ ءَ وت نہ دئیگ ءَ ایں ترا، تئی ءَ چہ پچ گرگ ءَ ایں۔ بلے نوں دومی جست اش ایں کہ انوں ترا مخلوقات ءَ یک ٹرسٹے داتا، یک باورے داتا، اور انوں کہ درہیں علاقہ ءِ مردماں انچوش تنگ ءَ زندگی ءَ چی آیاں یک امیدے گون ایں کہ آ در اتکگاں تئی کرا اتکگاں اور تو زرتگاں اور یک سختیں اندازے ءَ یک جتائیں رنگے ءَ بلوچ ءِ مسئلہ ءَ زرتہ ءُ شتگ ئے۔ نوں ما گندگ ءَ ایں کہ ترا یاد ایں کہ یا تو اشکتہ ونتہ کہ یاسمین جیونی ءَ کشگ بو، آپ ءِ ہاترا شہید کنگ بو۔ اے 80 ءِ دہک ءِ گپے۔ 80 ءِ دہک ءَ بلوچ ءِ مسئلہ آپ بوتہ اور ہمے اسٹرائیک بوتگاں، ہمے پروٹسٹ بوتگاں، اسمبلیانی تہا شتگاں، بلوچ ہستاں، نیشنلسٹ ہستاں اور پروٹسٹ بھی ہستاں۔ گڑا انی اے دور ءِ تہا تو چون وتی ٹرسٹ ءَ بحال کرت کنے گوں ہمے ریاست ءَ، گوں ہمیشاں؟ تئی ہما موقف چی انت تو؟ ما اے پورے سیاست ءَ شمس بھائی ما اے محسوس کتا کہ ہمے کدا احتجاج بیتگاں، آ سودا بازی واسطہ کتگ انت۔ انسانی حقوق و قوم ءِ، بلوچ قوم ءِ فلاح، بلوچ قوم ءَ را بنیادی حقوق برساں تاکہ آ خوشحال بہ بی، یک شریں زندے بگوازینی۔ اے حوالہ ءَ مئے ادا قوم پرست جماعتاں ہچ کردار ادا نہ کتا۔ و ہما طبقہ، ہما کہ لیڈرشپ کہ دور طالب علمی ءَ آیاں بلوچ لیڈرشپ بیتگاں، یک بلاہیں وشیں وشیں نعرہ جتا، بلے ہمے لیڈرشپ، بی ایس او لیڈرشپ وقتے کہ ما چارتا اقتدار آتکا، آیانی کردار و آیانی رویہ آوا پورا ہما اسلام آباد بیوروکریسی پیما ادا بیتا۔ مارا آیانی کردار ہما ڈولا، آیانی نااہلی، آیانی ویژن نہ بئیگ، آیانی قوم دوستی پدا مارا گندگا نیاتکہ کہ اے ہما فرد ایں کہ یک روچے آ بالکل دانشوری پیما ادا اتکہ کہ ما بلوچ قوم بزگیں۔ تو ہمے بلوچ قوم ءِ بزگ ءِ نعرہ جنوک وقتی اقتدار ءَ اتکا، آیا اے قوم وتی سودا بازی واسطہ استعمال کتا۔ بلے ما ہمے سمجھاں کہ اے قوم مسائل ہچ نیاں۔ اے دور ءِ تہا آپ ءِ مسئلہ باں، بجلی ءِ مسئلہ باں، بنکی حقوق باں، اے یکیں مسئلہ نیاں۔ اگاں یک فردے، یک پارٹی یے، آئی منشورے بنائینی، آ اقتدار ءَ کئیت، وسائل ءَ، مئے کرا بلوچستان ءِ کرا وسائل ہستیں، موجود ایں، بلے ہما لیڈرشپ نہ کہ آ دگہ بلاہیں زام نہ جاں، ادا آ بنکی حقوقاں حل کت کاں، بلے وتی اے اعتماد ءَ ذاتی مفاد ءِ واسطہ استعمال مکن، سیاسی سودا بازی ءِ واسطہ استعمال مکن۔ آ کرسی ءِ محبت ءَ کہ غرق مہ بی کہ آ قوم ءِ محبت ءَ بے ہیال بہ بی۔ آ اقتدار ءِ محبت ءَ انچو غرق مہ بی کہ آ وتی قوم ءِ، وتی سرزمین ءِ، وتی وسائلانی سودا بازی بکن۔ ما ہمے دیستا اور ما قوم ءَ را ہمے امید دلائینتا، قوم بھی بھروسہ کنگا ایں اور امید ایں انشاءاللہ مارا یقین ایں کہ ما قوم ءِ کہ بنیادی حقوق ءَ انشاءاللہ اے اقتدار، اے کرسی، و ما بار بار قوم ءَ گوشگیں کہ ما تاریخ ءِ توکا زندگ بیگ لوٹیں و تاریخ ءِ توکا زندگ بیگ ءِ واسطہ ترا وزیر و گزیر و ممبر بیگ ضرورت نہ ایں۔ یک شریں کردارے گوازیں تاکہ تاریخ ءِ توکا زندگ بہ بئے اور اے بیت کاں، اے ناممکن نہ ایں۔ جی، ایشی من کمو ترا جست کناں، پدا تئی پارلیمانی جماعت اور تئی جند ءِ بابت ءَ کہ شمئے نظریہ فکرے، بلے یک چیزے منی ایشی انوں تو آتکگ کہ تو یک الٹیمیٹمے داتگ ات اور تئی الٹیمیٹم ءِ تہا انچیں ڈیمانڈاں کہ آنی تہا ریاستی بھی لہتیں مسئلہ استاں۔ نوں الٹیمیٹم ءِ رند و گیش و کم ءِ سر من گوں تو گپ جست کناں کم و باز، بلے یک چیزے من ترا جست گوشاں کہ اے الٹیمیٹم کہ تو داتا ایشر 30 روچ ءَ اور ہمے درہاں کہ تو نام گپتگاں، چیک پوسٹانی یا کہ گوادر ءِ مسئلہ یا کہ سورا چہ بغیر مخلوقاتانی ہرچی گاریں مردم زر، آیا باندا ترا کمپرومائز کنگ ءِ واسطہ تو اے چیزاں زان ئے کہ چے چے بیت؟ تو فرض کن کمپرومائز کنگ ءِ واسطہ ترا آفر کنگ بہ بی یا ترا گوشگ بہ بی کہ تئی وہد کم ایں، وہد ءَ گیش کن یا وتی کمپرومائزاں بدل کن، تو ادا چے مطلب تو فیصلہ کن ئے؟ چہ حد تک کمپرومائز ءَ گوں تیار ئے؟ نہ، بالکل، اگر کہ مارا اے بنیادی مسائل حل کنگی اَنت، او آ اگہ یک کہتیں ادارے مئے گوما نندی کہ منا یک ہفتگے مزید بدے، ما مسائل ءَ شمئے حل کناں۔ بلے اے بنیاد ءَ کمپرومائز یک حد ءَ تک بیت کہ 3 روچ لوٹی من کرا 3 روچ بزیری۔ بلے آ بگوشی کہ نا، اے کمپرومائز بکن کہ چیک پوسٹ المی ءَ، چیک پوسٹ ءِ موجودگی ءَ کمپرومائز بکن، اے ناممکن ایں۔ ٹرالر مافیا ءِ سرا کمپرومائز بکن، اے ناممکن ایں۔ اور ادا مئے تذلیل و مئے بے عزتی ءِ سرا کمپرومائز بکن، اے ناممکن ایں۔ اگاں آ گوشی نا 30 روچ کم ایں، من ہفتگے مزید بدے، ما ادے بلوچ مردم ایں، اگاں یک ہفتگے مئے واست کرا لوٹی، یک ہفتگے بزیرے۔ بلے یک ہفتگے ءَ بعد بقول آئی ءَ اگر آ وعدہ ءَ کن مئے گوما، ما وتی حقوقانی سرا سودا بازی نہ کنیں اور زیادہ وقت بھی نہ دیں۔ اور باز وقت گوستا اور ما باز وقت گوازینتا اور ما بھی لیٹ ایں۔ اے آواز ءَ کہ ما چست کنگا نی، ما وت بھی دل ءَ ضمیر ءَ ما وت بھی میاری ایں کہ ما باز لیٹ ایں۔ اے مارا پیسرا چست کنگ لوٹتگ ءَ، بلے ما انی چست کتگ ءَ۔ ما وتی حقوقانی سرا، اشانی سرا کمپرومائز ہچ بار ہچ مسئلہ تھا۔ اگر اے بگوشاں بے کہ مولانا صاحب تو آئندہ ممبر اسمبلی تو ئے، تو کمو خاموش بہ بئے، انشاءاللہ ما اے ممبر اسمبلی ءَ بھی ٹھوکر جائے گا، ما تیار ایں جب تک مئے حقوق مسئلہ حل مہ بو۔ جی، مطلب شمئے گوشگ ءِ مطلب اش انت کہ نوں کائیں شمئے مطالبہانی تہا کہ دو بازاں، بلے یکے شما یک مطالبہ اے شیئر کرتگ کہ بلوچستان ءِ تہا مسئلہانی کہ ما گپا جنوں، گڑا نشہ یک بلاہیں مسئلہ کیت انت، گوں ما شما درا گندگا انت ایشی سرا کہ کرسٹل ایں، ہیروئن ایں، اے انچوشیں کہ اگاں یک مردمے کنتے گڑا سجہیں چاگرد تباہ بیت انت، بلکہ آئی فیملی، آئی زہگ جنوزام باں، ایدگہ آدگہ باں۔ دومی نیمگ ءَ نشہانی تہا استاں کہ یکے شراب ایں کہ مذہبی صورت ءَ حرام ایں، ہر کسی اے شمئے ایدگہ آدگرانی وتی موقف آں۔ بلے چاگرد ءِ تہا کہ ما شمئے دو، یکے وش کہ دگہ یک جیڑہ انگت ءَ مزن ایش ایں کہ بلوچ مردمانی، لوکل مردمانی زمین کہ پچ گرگ بوگا ایں یا بوتگاں۔ ایشی بارے من کمو سرپدی بدے گوں ما مئے چاروکاں کہ چنچو مردم، مطلب بازیں لوکل مردمانی زمین کہ فرض کن دگہ ڈنی مردماں آتا زر داتا وتی نام ءَ الاٹ کرتگاں، اے بابت ءَ کمو مارا سرپدی بدے۔ اور ایک اے پوائنٹ شما چیا مان نہ کرتا گوں کہ نشہ ءِ خلاص کنگ ءِ کہ ہما نشہ کہ ہیروئن یا کرسٹل ایں، اے چیزاں بہا کنگ ءَ آں۔ آ چو کم مستریں نقصانے نہ شما چم؟ مانا مئے 11 مطالبات ءِ تہا کہ منشیات ءِ اڈہ استاں، شراب خانہ و منشیات ءِ اڈہ، آئی مئے مطالبہ ءِ توکا شامل ایں۔ ما استیں عوامی چارٹر ءِ ترتیب داتہ، انشاءاللہ ما چند روچ ءَ بعد باقاعدہ پدا ما پریس کانفرنس ءِ ذریعہ پدا وتی پوریں عوامی چارٹر ءَ پیش کنیں۔ اے منشیات مئے ٹاپک ایں و بہت بلائیں مئے مسئلہ ایں، بلوچ قوم ءِ بلائیں مسئلہ ایں اور خصوصاً مکران شہر و دیہات باز متاثر ایں اور اش توکا ہچ کمپرومائز بھی نہ ایں اور اے کئے کنگا ایں، ما کلم کلا گوشگا ایں کہ ادا اشانی سرپرستی کئے کنگا ایں اور اے ٹاپک ءِ توکا مئے نکاتاں توکا اے است شامل ایں اور ایشی ما انشاءاللہ مئے کہ 30 تاریخ ءَ کہ مئے الٹیمیٹم ختم بی، ما 31 تاریخ ءَ پریس کانفرنس کنیں و پدا کہ ما دھرنا ءِ ما اعلان کنیں، آ دھرنا ءِ ہما مطالباتاں توکا منشیات ءِ اڈہ ءِ خاتمہ، اے مئے انشاءاللہ موجود ایں، اے من کہ موجود ایں عوامی چارٹر ءِ توکا، اور چو تقریر ءِ تہا بھی ما، و آئی ءَ چہ بعد بھی مسلسل کہ ما وتی ہر دھرنا ءِ تو اسپیچ ءَ کنگا ایں توکا منشیات ہر منی تقریر ءِ توکا شامل ایں، پرچا کہ ما وت ہر بلوچ لوگ متاثر ایں، چاہے مولانا بی شر یا غیر مولانا بی شر، ہر لوگ آئی ءَ چہ استیں متاثر ایں۔ ما اے اہم ایں مسئلہ ءَ ما بالکل تباہ کتہ مارا منشیات ءَ، و اے مئے حصہ ایں مطالباتانی۔ جی، دومی ہمے زمینانی بابت ءَ تو کمو سرپدی بدے کہ چہ حد تک برگ بئیگ ءَ آں۔ جی، زمین برگ بئیگ ءَ آں اور زمین دو صورت ءَ برگ بئیگ، یکے جنگ کہ لینڈ مافیا، یکے سرکار ایں کہ زمین ءَ بلائیں تعدادے ءَ با، دومی لینڈ مافیا مئے لوکل آں، بااثر مردم، بااثر شخصیات آں، وتی پٹواری، وتی ضلع انتظامیہ اور صوبائی حکومت ءِ منمانی ءَ وتی نام ءَ کتگ۔ چوشیں مردم بھی آ گوادر ءَ کہ آ یک فردے ءِ نام ءَ 40,000 ایکڑ ءَ، آ لوکل ءِ علاقہ ءِ مردم ءِ، تحصیل گوادر ءَ یک فردے ءِ نام ءَ 40,000 ایکڑ زمین ءَ۔ یعنی آپ اندازہ بجن، ہمے گوادر شہر ءَ ماہیگیرے، آئی ءَ را 100 فٹ زمین نہ، بلے ہمے واجہ ہستیں 40,000 ایکڑ زمین ءَ۔ و پدا کہ ڈن ءِ مردم بیتگیں بار، من شروع روچ ءَ چہ مئے گپ جتا۔ مئے مرحوم مولانا عبدالحق بلوچ رحمت اللہ علیہ بیتا کہ 2002 ءَ کہ پورٹ آغاز بیتا، ما وت مولانا ہمراہی ءَ ما یک یک فردے کرا وتا جلسہ ہم کتا، مردماں اپیل کتا کہ تئی زمین ءَ بہا مکن ئے، وتی زمین ءَ محفوظ بدار ئے، اور شمئے کرا یک فٹے زمین بھی آئی ءَ را کس ءَ مہ دیتا۔ بلے ہمے، معذرت ءِ گوما کہ ہمے قوم پرست لیڈرشپ بھی وت ہمے بروکر ءِ کردار ادا کتگ ءَ، کمیشن ایجنٹ بیتگ ءَ، آیاں بروکر بیتگ ءَ، آیاں زمین بلائیں پیمانے ءَ بہا کتگ ءَ، قبضہ ہم کتگ ءَ و بہا ہم کتگ ءَ۔ و زمین ہستیں لوکل لینڈ مافیا ءِ حوالہ ءَ مرچی سرکار ءِ بھی حوالہ ءَ بلائیں تعداد ءَ بہا کنگ بیت۔ ایشی سرا قانون سازی ءِ لیٹ ءَ، بلے قانون سازی ءِ بھی مئے مطالبات ءِ توکا آ کہ ما ایشی ءَ چہ مزنیں پیمانہ ءَ پدا چست کنیں کہ بھئی قانون سازی کنگ بہ بی۔ نی مئے زمین ہمے کہ زرتگ ءَ و زرتگ ءَ، بلے نی ما لیز پالیسی بنیاد ءَ اگہ گورنمنٹ ءَ، یعنی کراچی ایئرپورٹ ءَ، کراچی ایئرپورٹ کرایہ سرا ایں، لیز پالیسی سرا ایں، آئی ءَ بہا نزیر ءَ۔ بلے تو گوادر ءَ ایئرپورٹ ءَ بنائین ئے تو مردمانی زمین ءَ اونا پونا خرید کن ئے، زیر ئے اور مردمان ءَ تو محروم کن ئے۔ آئندہ ہر پروجیکٹ ءَ بنی لیز پالیسی دے، من مالک من ءَ، منی کرا تو بزیر ئے و منا تاکہ آباد بکن۔ ایشی سرا وشتہ کار کنیں، ایشی را چست کنیں اور اے تحریک ءَ انشاءاللہ کنیں کہ مئے زمین، مئے وسائل، مئے قوم اور مئے مستقبل اور اے محفوظ بہ بی، تاکہ مئے اے گوادر مئیگ ایں اور ما کل ہم کل گوشیں کہ گوادر ءِ مالک، گوادر پورٹ ءِ مالک ما ایں۔ اگاں مارا کہ مالک نہ سمجھی، اگاں آ مارا مالک نہ سمجھی، شی ما اسلام آباد ءِ دگہ سرمایہ دارانی واسطہ بنائینگ ءَ، گڑا ظاہر ہے مزاحمت بھی، مزاحمت ءِ مارا اجازت آئین پاکستان دا۔ جی، جی۔ ہمے گپاں کہ تو گوشگ ءَ ات، دومی نیمگ ءَ پدا یک کہ مولانا صاحب، من کم سیاسی جستے ترا کناں تئی پارٹی ءِ نیمگ ءَ کہ مئے چاروک گوشداروک بازیں چیزاں سرپد بوگ لوٹاں، زانگ لوٹاں کہ یکے ایش کہ تو پارٹی ءِ صوبائی جنرل سیکرٹری ئے۔ پہ دومی نیمگ ءَ ما چاراں کہ ہر پارٹی ءِ کہ ہستیں، چاہے آ مذہبی پارٹی بوتگاں یا کہ مرکزی لیول ءِ پارٹی بوتگاں، گڑا آیانی وتی وتی انٹرسٹ آں، علاقہانی وتی وتی انٹرسٹ آں، چوشکہ فرض کن چمن ءِ پشین ءِ وتی انٹرسٹ آں، پنجاب ءِ لاہور ءِ وتی انٹرسٹ آں، اود ءِ مردمانی نندوکیں مردمانی لوکل ایشوز وتی آں، ادیگانی دگرے آں۔ چونکہ تو بلوچے ئے، تئی تعلقات اور تئی گوں بلوچستان ءِ زمین ءَ آں، بلوچستان ءِ زمین ءِ انوں ایشو دگر آں، تئی پدا پارٹی ءِ مرکزی کہ ہرچی قیادت استیں، آ پنجاب ءَ نشتہ، آئی اودا مطلب آیانی مسئلہ اے درا ایشو آں۔ نوں تو ایشاں چون مینیج کنے تو ایشاں؟ یک گپے ایش شمس بھائی، ما ظاہر ہے یک، ما اے چیز سرا ما باز سوالات، مطالعہ، کتباں، کتاباں، مردمانی سوالات ہستاں، بلے ما جماعت اسلامی یک بلوچ قوم دوست جماعت ہے۔ اگاں جماعت اسلامی ذرہ بر بھی منا محسوس بیتے ہیں کہ جماعت پالیسی، جماعت فیصلہ اور بلوچ قوم دشمنی سرا من جماعت اسلامی ممبر نہ بیتاں، من جماعت اسلامی کارکن نہ بیتاں۔ ما ہستیں یک بلوچ سیاسی کارکنے آں۔ ما اگاں مرچی جماعت اسلامی یک ماہیگیری چکے آں، سربندر ما نندوکاں، جماعت اسلامی منا صوبائی جنرل سیکرٹری عہدہ سرا کاری اور اے کہ جماعت اسلامی پالیسی ہیں، آ بلوچ قوم محبت ہے۔ مثلاً ما بلوچستان ترا گوشاں کہ بلوچ قوم ءِ واسطہ مرچی بھی ما گیشتر قوم پرستاں چی، بلوچ قوم پرستاں چی گیشتر جماعت اسلامی ءَ کتا و کنگا ہیں۔ مثلاً تعلیمی ادارہ، گوادر ہائی اسکول جماعت اسلامی ءِ گیں۔ قومی مسئلہ آنی سرا، بلوچ ءِ قومی ایشوز آنی سرا، چونکہ سی پیک ءِ ہمے کہ انو شما کنگا ات، ہمیشانی سرا پرچا لاہور ءَ یا کہ گوادر ءَ شما مرکز یک کار پروٹسٹے یا کہ چون گپے، پارٹی موقف چی ہیں اے بابت ءَ؟ نا، پارٹی موقف واضح ہے، سی پیک ءِ سرا جماعت ما کیونکہ ما وت با یک مرکزی پالیسی ساز ادارہ ءِ ممبر ہاں۔ اور مرکز جماعت اسلامی کہ ما پورے ملکی سطح پالیسی بنائینی، ما آئی ءِ یک ممبر ہاں۔ آ جماعت پالیسی سی پیک ءِ حوالہ واضح ہیں۔ ایشی ءِ بنیاد گوادر ہیں، بلوچستان ہیں، اور گوادر بلوچستان ءَ محروم کرے، سی پیک ہچ فائدہ نہیں۔ اور جماعت اسلامی فوجی آپریشن کہ بلوچستان ءَ بیتگاں، لاپتہ افراد آں، یہ حوالہ جماعت پالیسی واضح ہیں۔ اور ہر حوالے کہ بلوچستان سرا ظلم اور زیادتی ہیں اور توہین قوم ہے، دا بلوچ قوم ہے، جماعت اسلامی واضح الفاظ ہے، جماعت اسلامی چیئے مذمت کنگے، مرکزی قیادت بھی، مثلاً میں مرکزی قیادت ہمیں کدا گوستگاں، مرکزی قیادت، اے بیت کہاں، اے دیکھیں، ایشی توکا ہر پارٹی سرا، بطور جماعت اسلامی سرا بھی کمزوری ءِ الزام جنت کنے کہ بھئی تو یک بیانے داتا تو چار بیان بدے، اے یک سوالے۔ اور ہر فرد یک مظلوم ہے، آئی را حق ہے کہ تو من یک چار بیان بداتے، تو دو داتا، اگر ما دو داتا اور ما کمزور ہوتی تسلیم کنا، اے صرف جماعت اسلامی واسطہ نہیں، ہر فرد قوم پرست پارٹی و ہر بلوچستان ءِ اور وفاق پارٹی سیاست کنوکانی سرا اے گپ ءِ سرا سوال بیت کن۔ منی پارٹی ءَ چہ بھی غلطی تاریخ ءِ تہا بیتا۔ ما وکالت وتی پارٹی ءَ ہم نہ کناں کہ سیاسی غلطی انچو کہ دگہ پارٹیاں چہ بیتا، انچو جماعت اسلامی ءَ ہم بیتا۔ جماعت اسلامی انسانی جماعت ہے۔ انچو کہ سردار اکبر بگٹی صاحب ءَ چہ غلطی، سیاسی غلطی باں، اگر دگہ پارٹیاں چہ سیاسی غلطی باں، ہمے سیاسی غلطی تاریخ ءِ تہا ہم بھی کتا۔ بلے ایشی ءَ اے سیاسی غلطی ءَ را پہ یک قوم دشمنی ءَ، یک علاقہ دشمنی ءِ سرا منحصر کنگ مہ بی۔ ما پدا گوشگ اگاں ذرہ بر بی جماعت اسلامی اگاں من محسوس بکتیں کہ بلوچ قوم ءِ، بلوچ قوم ءِ اول ءَ ذرہ بر بی من بو برستیں، من جماعت اسلامی ءَ نہ بیتاں۔ جی، یک گپے وشیں کہ چوناہا اگاں جماعت اسلامی ءَ پہ بچارے، منی گپ ءِ مول و مراد ہما ایشو اتاں کہ لوکل کہ ہر چیز ہستاں بلوچ ءِ اور بلوچستان ءِ زندگی ءِ۔ نوں یکے بلوچ جماعت اسلامی ءِ تہا و مولانا عبدالحق صاحب ءِ وڑیں مردم ہست اتاں کہ آئی بلوچ ءِ مسئلہاں گوں ہچبر کمپرومائز نہ کو۔ آئی مطلب اے ثابت کو دات وتی درائیں علاقہ ءَ را یا کہ بلوچ ءَ را یا تاریخ ءَ را کہ آئی مدام آئی فرض کن آئی شہیدانی اوں روچ منائینتگ ات، آئی بلوچانی آزادی ءِ ہوں گپ جتگ ات۔ فرض کن نواب اکبر خان بگٹی ءِ جنازہ ءِ دوران آئی ونتگ ات کہ آئی ءَ را بازیں سورس فورس کنگ بوتگ ات کہ تو جنازہ ءَ مہ وان، غائبانہ جنازہ ءَ گا، گڑا آئی ہمے گوشتگ شو لاجک بدے، ثابت بکنے کہ کجا حرام ہے یا کجا غلط ہے یا کجا کنگی نہ، من نہ کناں نے۔ مطلب گوشگ ءِ مطلب ایش انت کہ آئی وت، گڑا آئی بلوچ ءِ ایشو ءَ را، بلوچ ءِ مسئلہ ءَ را زرت و حق و انصاف ءِ سرا اوشتات، وتی ثابت کو دات۔ اے وڑیں نوبت بگندے تئی سرا آہتا یا بیت ایں، گڑا باندا مولانا ہدایت اللہ صاحب ءَ را ما صوبائی جنرل سیکرٹری بگنداں یا کہ سربندر ءِ بلوچ؟ نہ، انشاءاللہ جماعت اسلامی ءَ کہ من ہما عزت داتا و اے کہ تحریک ما شروع کتا شمس بھائی، یقین زانے کہ مرکزی امیر محترم سراج الحق صاحب روزانہ منا فون کن، منی حوصلہ افزائی کنگیں، داد دئیگیں، تسلی دئیگیں اور پورا گوشگیں کہ پورے مرکزی نظم ہستیں شمئے ہمراہیں اور ہر پورے پاکستان تہا اے آواز ءَ ما چست کنیں۔ پورے مرکزی قیادت، مرکزی جنرل سیکرٹری امیر العظیم صاحب، لیاقت بلوچ صاحب، پورے مرکزی قیادت ہستیں، مکمل ہستیں تعاون اور روزانہ بنیاد ءَ ہستیں مئے سرپرستی کنگا ایں اور آ دو ٹوک اندازہ مئے ہمراہ ایں اور آ کراچی، اسلام آباد، پورے ملک سطح ءَ مارا ہمے اپیل کنگا ایں کہ انشاءاللہ تو شمس بھائی انشاءاللہ چند مدت ءَ بعد گندئے اے پروٹسٹ ءَ انشاءاللہ ما کراچی، لاہور، اسلام آباد، ملتان، راولپنڈی، ملک ءِ مزنیں مزنیں شہراں انشاءاللہ اشاناں ما منظمیں انداز ءَ انشاءاللہ اشاناں ما آرگنائز کنیں۔ جی ہو، اے باز جوانیں گپے۔ انچو کہ ما گپ ءَ اتاں کہ جماعت اسلامی ءِ تہ مولانا عبدالحق صاحب ءِ وڑیں مردم بوتہ ہست کہ آیاں بلوچ بوتگاں، یک شریں رولے ادا کرتہ۔ دومی نیمگ ءَ اگاں فرض کن بلوچ، جماعت اسلامی ءَ ما اشکتہ کہ یک ونگے ہستیں، شباب ملی ءِ نام ءِ سرا ونگے ہستیں کہ آ جماعت اسلامی ءِ دست ءَ کار کنگ ءَ اور ہمائی ءَ، اور آئی دست ءَ بازیں بلوچ اوں شہید کنگ بوتگاں، جنگ کنگ بوتگاں۔ نوں بلوچ قوم ءِ نیمگ ءَ باندا اگاں اے بابت ءَ تئی سرا سوالے بیتیں، گڑا تو تئی موقف چے بی؟ نہ، شمس بھائی، اے وا غلطیں گپ۔ جماعت اسلامی ءِ طرفا چی یا جماعت طرفا چی یکے جنگ بیتا، بلکہ جماعت ءِ سنگت استے، جماعت ءِ سنگت استے جنگ بیت۔ جماعت ءِ کارکنان شہید بیتگاں، بلے جماعت ءِ دستا چی، جماعت ءِ قیادت ءِ دستا چی یکے یک فردے استے جنگ بیتا یا شہید کنگ بیتا، اے استیں غلط فہمی ایں اور اے اشاں ما تسلیم نہ کناں کہ جماعت ءِ قیادت یا جماعت ءِ نظم ءَ یکے نقصان داتا۔ ما وا پورے مئے کہ نظام ءِ جماعت اسلامی ءِ، مئے کارکن ءِ رکن سازی ءِ، ما وا یک حرامیں کارے، یک حرامیں، یک ناجائزیں رزقے ورگا ایں، یکے مال ءَ ورگ ءَ، ما آئی ءَ جماعت ءِ ممبر نہ کنیں۔ بلے یکے آئی ءَ را معلوم مارا اے بہ بی کہ یکے فلان براتے ایشی حق وارتا یا اے گوار ءَ وراثت ءِ حق دئیگا نہ ایں، ءُ ما ایشی ءَ را جماعت ءِ ممبر نہ کنیں کہ وتی گوار ءَ را وتی براتے حق ءَ ورگ ءَ۔ کجا کہ خون آ یک بلائیں چیزے نہ کہ ما ایشی یکے ءَ را اجازت بدیں اور ما فیصلہ بکنیں اور ما یکے ءَ را ایشی ءِ حق ءَ بدیں۔ من ءَ اے شمس بھائی، ما ایشی ءَ تسلیم نہ کناں کہ جماعت ءِ طرفا چی، جماعت ءِ کجام بھی یک شعبہ ءِ تنظیم ءِ طرفا چی چوشیں واقعہ ءِ ایکسیڈنٹ ءَ بیتا۔ چوشیں واقعات مطلب یونیورسٹیانی توکا اگر واقعہ باں، اگر کالجانی توکا واقعہ باں، دور طالب علمی ءَ، دور طالب علمی ءَ واقعات وت موت باں۔ بلے مثلاً کراچی ایں، کراچی ءَ وا جماعت اسلامی کارکنانی شہادتانی بلائیں فہرست مئے کرا موجود ایں۔ بہت مزنیں بلائیں فہرست ایں۔ ہمے اسٹیبلشمنٹ جی، دگہ لہتیں ایشو آں کہ آ مزنیں پیمانہ ءَ فرض کن گوں ریاستی حوالہ ءَ بوتگاں کہ بلوچ قومی ایشوز آنی تہ گوشگ باں۔ یکے و ایش انت کہ پورٹ شپنگ ایں کہ ایش فیڈرل، پاکستان ءِ فیڈرل منسٹری ءِ دستا ایں۔ آیا چوشیں راہے، چوشیں قانونے، چوشیں طریقہ نیست کہ ہمیش اے بلوچستان ءِ یا پروونشل حوالہ ءَ صوبہ ءِ دستا بہ بیتیں؟ اے بابت ءَ کہ شما گڑا چے کنگ ءَ، ایز اے پارٹی حوالہ ءَ یا کہ ایز اے پارٹی آناں چون کلہ دئیگ لوٹے یا چے وڑا کار گرگ لوٹے؟ نہ، درستیں، ایشی سرا کار نہ بیتا، باید کار بہ بی کہ ادا تو مہ بی کہ ادا علاقہ گوادر ما اقلیت تبدیل بہ بیں۔ و انی نقصہ، نقصے ہستے، انی بھی ما چیزے روچ پیسر ما ایشرا بیٹھک کتہ، لہتے میٹنگ بھی کتہ کہ یکے اگہ زمین ءَ اودا زیری، انی لا و قانون ہمے اجازت داں یا زمین نہ، باقاعدہ اودا شہری بیت کاں علاقہ ءَ یا اودا شناختی کارڈ اودا وتی ایڈریس ءَ اودا کت کاں، اودا ایڈریس ءَ اودا کاں، لوکل بنائینی، باندا وتی چوک ءِ نسل ڈن ءَ وانگ ءَ آں، پدا اودا مئے پوسٹانی سرا قابض باں، پیسر ہم بیتگاں۔ بازیں کینسل ہم کنائینتگاں، مئے نوجواناں، سنگتاں۔ اے ایشو آ واقعی بلاہیں ایشو ہے کہ اگاں ما اے قانون تبدیل مہ بی، ظاہر ہے قانون تبدیل کنوک وفاق ہیں اور صوبائی اسمبلی ءَ گوشیں بہ بی، کوشش بہ کنگ بہ بی۔ مئے آ ڈولیں پارلیمنٹ توکا، بلوچستان توکا جماعت اسلامی ءِ ظاہر ہے بار موم نہ ہے۔ ایشی واسطہ مارا ظاہر ہے محنت کنگ کبی، وے بلاہیں مسئلہ ہے ضرور آ۔ کہ اگہ اشی سرا سنجیدگی سرا ما گوادر ءِ مہلوک، گوادر ءِ سیاسی جماعت مکن ایں، اگہ ہما طبقہ ءَ کہ ادا پراپرٹی زرتا، آ ادا ووٹ شفٹنگ بکناں، تو چو مہ بی کہ ما اقلیت ءَ تبدیل بہ بیں۔ اشی سرا سنجیدگی سرا سردار اختر مینگل صاحب ءَ برے آواز چست کنگ ءَ وتی لہتے نکاتانی توکا پدا بار اندا ہما سودا بازی گپ ءَ نہ۔ پدا رندا بعد اے بی آ بی پدا خاموشی بی، وزارت بی یا بعد فنڈنگ با 20 ارب و 40 ارب بعد پدا خاموشی مردم اختیار کناں۔ اشی سرا بہرحال تئی گپ درست ہے، کار نہ بیتا اور کار کنگ لوٹی اور اشائی تحریک انشاءاللہ ما کوشش کنیں۔ اشی سرا ما قانونی ماہرین کہ جماعت ءَ ہستاں مئے، اشی سرا مئے کہ پارلیمنٹ ءِ توکا، سینیٹ ءُ قومی اسمبلی ءَ اگاں مئے چیزے بار آ، اشی سرا بہرحال مارا کار کنگ کپی۔ اور یک منی تجویز ما وتی قیادت ءَ داتا کہ ما وفاقی سجیں قومی قیادتانا ما باقاعدہ گوادر ءَ را، گوادر ءَ بلوٹائینیں، گوادر کانفرنس ءَ گوادر ءَ بکنیں، اشی توکا پورے مرکزی قیادت ءَ ما بلوٹائینیں۔ اشی بھی ما مرکزی قیادت ءَ را تجویز داتا کہ مرکزی قیادت باقاعدہ سراج الحق صاحب وت چیئر بکن اور سجیں مرکز گوادر آل پارٹیز گوادر ءَ بھی مرکزی قیادتانی تو سجیں گپ بباں، اے تجویز بھی مئے ہستیں۔ جی، چی یک گپے ہمیش انت کہ تئی گوادر ءِ سوشل ایشو ہمے کہ روزگاریں، آپیں، زریں کہ ترا زندگ بوگ ءِ سرا انت۔ دومی ایش انت کہ تئی ہما جند ءِ وجود ءِ کہ بلوچ ءَ را اقلیت ءِ تہا بدل کنگ یا فرض کن نوں دگہ یک، ایشانی یک ایگریمنٹ پاکستان ءِ گوں چائنا است انت کہ فرض کن انوں کہ آرتا باز چیز انچو یک گپے کہ تو پیسر گوشت کہ ما سک لیٹاں، اے مطلب تو مارتا اے گپ ءَ گوشگ ءَ کہ ما سک لیٹاں، باید ہمیش انت کہ یک پارٹی لیڈرے یا چاہے اختر مینگل بی یا کہ ڈاکٹر مالک بی، ہر کس بی کہ قومی پارٹی وتر قوم پرست پارٹی گوشاں، آ پارٹی لیڈرے اے بزاں کہ 20 سال ءَ ساری بزاں کہ منی پارٹی ءِ پلان چی ایں، ما بلوچ ءَ را 50 سال ءَ بعد کجا گندگ لوٹیں، اے بابت ءَ چے چے کار کنگ ءَ ایں۔ مرچی شما پاد اتکگے کہ گوادر ٹٹ بئیگ ءَ ایں۔ مرچی شما گوشے کہ گوادر ءِ مردم آناں شہ گوادر ءِ تہ ملک بدر کنگ بئیگ ءَ ایں۔ اے وا پاکستان ءِ گوں اسلام آباد ءِ گوں چائنا ءَ یک ایگریمنٹ بوتگ کہ باندات روچ پسے ایگریمنٹ، ہشت سے ایگریمنٹ ہم گپاں، یکے ایش کہ چائنا سیکورٹی نام ءِ سرا وتی فوج کاری، چائنا سیکورٹی ءِ نام ءِ سرا گوادر ءَ ٹٹ کاں، چائنا سیکورٹی ءِ نام ءِ سرا گوادر ءِ نندوکیں آبادیاں شہ شہر ءَ در کرت کاں۔ اے بلاہیں چیلنجز آں، اے بلاہیں گپ آں کہ گوں ریاست ءَ بوتگاں اور اینکا لیٹی ءَ چہ پاد، انچوش کہ ما لیٹ بوتگاں کہ بشمول آ کہ اسمبلی آنی تہا آیاں، مطلب یک لیڈرے مرچی صحیح ایں کہ یک عام ماہیگیرے مرچی صحیح ایں، گوادر ٹٹ بوتاں، مرچی قومی لیڈر صحیح ایں، گڑا لیڈر اور عام ورکر ءِ فرق چی ایں؟ آبادی بزاں نہ، اے سریں مسئلہ پیسر بزوری۔ اے گپ تئی سمجھ بھائی درست ایں، بالکل اے گپ منگی ایں، اے پارٹیز ءَ منگی ایں۔ ما کہ ما ویژنری گپ ءَ کنیں تو کہ کمزوری آ صحیح ایں، ڈن ءَ کہ قوم ءِ ترقیاں کہ آئی ءِ لیڈر ءَ، لیڈر تو کا فرق اش کہ لیڈر نسل ءَ سوچی نا، پورے مستقبل ءَ سوچی، لیڈر ہما ایں۔ او تو ووٹ ءَ نہ سوچی نا، ما وت دیمے سیشن ءَ سوچاں۔ ہاں، ما خالی ووٹ 5 سال بعد ووٹ ءَ سوچے گا۔ اور لیڈر ہما ایں کہ آ پورا وتی نسل ءَ اور وتی مستقبل ءَ کہ منی وجود ءَ سوچی۔ اشی توکا، شمبے بالکل تو صحیح گوشے، اشی توکا ما سیاسی جماعت، قیادت ہمے کدا استاں، بالکل اے حوالہ ناکام بیتگ آیاں۔ وتی قوم ءَ را یک ویژن ءِ، یک قوم ءَ را یک پورے مستقبل ءِ، یک رہنمائی ءِ، اور آئی معلوم نہ کہ 10 سال چون باں، 15 سال چون باں۔ او اے بالکل ما تئی گپ ءَ شوزی بالکل متفق آں کہ اس توکا من بھی شامل آں۔ ما وترا اے نہ کناں کہ ما شامل نہ آں۔ اے توکا ما تو بلوچستان ءِ یک فردے ءِ سیاسی کارکنے۔ من بھی شامل آں کہ اس توکا ما بھی مجرمانہ اگاں خاموش بیتگاں، من مجرمانہ خاموشی بیتگاں، منی بھی۔ کہ قوم پرستی بچار ءَ مذہب ءِ نام ءَ سیاست کنوکاں بچار یا قوم ءِ نام ءَ کنوکاں بچار۔ سجیناں مجرمانہ، بلے چلو فارسی مقولہ ءَ دیر آید درست آید، بلے نی گڑا سجیناں باید چیزے بننداں، بسوچاں و آ سنجیدگی سرا مظاہرہ بکناں۔ جی، مولانا صاحب، یکے شما منت ءَ گراں کہ شما وتی باز کاراں، شما ٹائم شپ ءِ دیر ءَ، شما باز وہد زرتا، بلے آخر ءَ نہ، نہ، باز منا ملت ءَ گپ بجاں۔ ما آخر ءَ ترا یک جستے کناں کہ شما پہ 30 روچ ءَ بعد اگاں شما دیست، من چو مثال داتاں کہ اے ریاست ءَ ما شہ 80 ءِ دہک ءَ شروع کو کہ اسمبلیانی تہا چہ بگر تکہ پروٹسٹ ءَ چہ بگر ہر وڑیں ہیلہ و حربہ کہ بلوچ ءَ را کنگی بوتا، آئی کرتا۔ نوں تنیگسی تک ءَ آہتا، مطلب آؤٹ پٹ نہ بوتا ایشی سرا۔ نوں شمئے 35 روچ ءِ تہا ایشی ءَ چہ بعد گڑا 30 روچ ءِ تہا، 30 روچ ءَ بعد گڑا شمئے لائحہ عمل چے باں؟ مطلب تک کجا شما رئیگ ءَ تک تیار ئے؟ آیا انچوش کہ روایتی لہتیں ہڑتال بوتگاں، ایشا بند بوتگاں، اوشتاتگاں، یا شمئے وتی ٹارگٹ چی ایں؟ ما انشاءاللہ، ما اعلان کتگ کہ یک اصول طے ایں کہ ما پرامن و جمہوری انداز ءَ عوامی جدوجہد کنیں و ہما رائٹس، ما اے گپ ءَ سجناں جنگیں کہ آئین پاکستان ءَ کہ یک ریاست ءِ ذمہ داریاں، ما ہمایانی مطالبہ کنگیں، آئی ءَ چہ ہٹکے کنگ ءَ نہ ایں۔ ما ہما اصولانی، ہما ضابطہ کہ مئے ریاست ءِ آئین پاکستان ءَ نبشتہ ءَ، ما آیانی مطالبہ کنگ ءَ ایں۔ اور دومی ہر احتجاج ءِ ذرائع، پرامن جمہوری عوامی احتجاج ءِ ہمے کدا بیت کاں، سجیں ذرائع ما استعمال کنیں۔ و انشاءاللہ ما، تو بھی گواہ انشاءاللہ گندے کہ ما جب تک ما وتی بنکی حقوقانی خاطرا یک منطقی انجام نہ داریں، مرچی مسائل نہ ایں، پہ یک احتجاج و یک دھرنا و دو دھرنا و دو احتجاج نہ باں۔ اے مارا گوما انگا رابطہ کنگا کہ مئے گوما نند ءَ، بلے ما احتجاج ءِ دائرہ انشاءاللہ مئے ہر گلی، ہر شہر، پورا صوبہ، روڈ، سڑک، ہمے کدا جمہوری انداز ءَ مئے بیت کناں۔ انشاءاللہ ما وتی احتجاج ءَ پرامن عوامی احتجاج ءَ ما وتی جاری داریں۔ نوں ایشی ءَ ترا مولانا صاحب، اگاں فرض کن باندا گوادر ءِ مردم یا ایش بلوٹاں کہ ترا ما اسمبلی ءَ راہ دیاں، شمئے پارٹی بچوں کہ جماعت اسلامی و پارلیمانی پارٹی ءِ، باندا الیکشن ووٹ بہ بی، گڑا مردمانی ہمے چوائس بی کہ تو اسمبلی ءَ برو، تو وت چی چوائس کنے؟ ما غیر پارلیمانی جماعت ایں، ما اے پارلیمانی جدوجہد بھی کنیں، بلے ما کمپرومائز اے بنیاد ءَ نہ کنیں کہ انچو ریزا باں کہ بھئی تو اگاں پارلیمانی سیاست ءَ اگاں ایم پی اے بنگ لوٹے تو گڑا فلاں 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 مطالباتاں یلہ دے اور فلاں فلاں مطالبہ مئے گوما کمپرومائز بکن۔ بلے اے ما انشاءاللہ اللہ گواہ قوم گوما بھی ما گوادر ءَ وعدہ کتا، بلوچستان گوما کہ اگر اے صورتحال بی انشاءاللہ ما قوم ءَ زیریں، سیٹ ءَ نہ زیریں۔ ہاں، نوں دومی پدا اے گپ ءَ، مطلب، اگاں اے مہ باں شما رئے اسمبلی ءَ، گڑا شما جماعت بی پارلیمانی ءَ، شما وت ہنی گندگ ءَ ئے کہ 72 سال ءَ چہ بگر تک روچ مروچی ءَ اور پاکستان ءِ پارلیمنٹ ءَ را کے چلائینگ ءَ ایں، ایشی ءَ ہم ما شما درا سرپداں اور شما اے سرپد ئے کہ بلوچ ءَ را گوں آ یک کالونی یک وڑے ءَ ٹریٹ کنگ ءَ ایں۔ گڑا ہما کہ ما مثال دا کہ اے دورانیہ ءِ تہا بلوچ ءِ یک مسئلہ ءِ تک حل نہ بوتا، ہما دور ءَ کہ بلوچ اولی سر اسمبلی ءَ شتا، ون یونٹ ءَ چہ بغیر پدا 88 ءَ پدا تنیگسی تک اسمبلی ہما مسئلہ کہ ہما دور ءَ نہ بوتگاں، مرچی ہما مسئلہ انگت ءَ گیش بوتگاں، کم نہ بوتگاں۔ گڑا ایشی ءَ امیت تو چے داشت کرت کنے؟ کجام رویہ ءَ گوں اے ریاست ءَ تو گپ کنے؟ ما اسے مسلسل اے گپ ہر سیاسی لیڈرشپ ءَ جتا، مئے ہمے سنگت ہستی بیتگاں، آیاں کہ پارلیمانی جدوجہد ءَ انکار کتا، آیاں گوں کہ مئے بیٹھک نشست وت مئے در سنگتی و دوستی تعلقات، ہر فرد ءَ ہر سوچ صلاحیت ہر یکے وتی ایں، بلے براتی تعلقات، دوستی، ما وتی ذاتی طور ءَ منی ہر کسی گوما بیتا انگت تک است ایں۔ ما اے گپ جتہ کہ تو یک اسمبلی ءَ مسئلہ اش ایں ادا کہ اسمبلی ءِ پیسری فرد انسان ءِ، اسمبلی ءِ تہ ءِ انسان ءِ توکا فرق بیتا انگت تک۔ ہمے فرد ءَ ہمے قوم پرست ءَ اسمبلی ءِ ممبری ءَ پیسر آ الگ انسان ءِ، وقتے کہ ممبری ءَ رو الگ انسان ءِ۔ اسمبلی ءَ پیسر آ الگ آئی ءِ فکر و نظریہ ایں، وقتے کرسی سرا نندی آئی ءِ دماغ، آئی ءِ فکر، آئی ءِ سوچ۔ مسئلہ ایش ایں کہ تئی ہمے آواز کہ تو گوادر چوک ءِ سرا جنگ ءَ ئے، ہمے غصہ ءَ تو چوک ءِ سرا اظہار کنگ ءَ ئے، ہمے تو جذبات ءَ چوک ءِ سرا ذکر کنگ ءَ ئے، اگاں تو ہمے قوم ءَ زیرے ایوان ءَ ترا با ہمے غصہ، ہمے چوک ءَ تو ہچ ذرہ بر بھی تبدیل مہ بئے۔ مارا ہمے لوٹی اگاں ہر نوجوان ءَ ما گوشتگ کہ ہر نوجوان ءَ آ ہمت بکن کہ پارلیمنٹ ءِ توکا دزا را مہ دئے۔ تو گوشے ما پارلیمنٹ ءَ نہ مناں، پارلیمنٹ ءَ ما سوداگر و اسٹیبلشمنٹ ءِ آلہ کار و ہما قومانی دلار بیاں اسمبلی توکا بننداں۔ منی غیرت مندیں ہما نوجوان کہ غصہ ءِ توکا ایں، آ کہ چوک ءِ سرا غصہ اظہار کنگ ءَ، آ بیت اسمبلی ءَ، آ اسمبلی ءَ اوں وتی غصہ ءِ اظہار ءَ بکن، اودا اوں بکن، چوکانی سرا بکن۔ انشاءاللہ یک آوازے پتہ مرچی ئیں دور، مرچی ئیں کہ دور ایں، ترقی یافتہ دور ایں، آ یک ہمے ایوان ءِ دور ایں، فورم ءِ دور ایں، فورم ءِ آواز گوشدارگ بی۔ ما ہمے قدر مردم جمع بکناں، منی آواز ءِ اور ہما یک فردے کہ یک ممبرے آواز توکا فرق ایں۔ آئی میڈیا یا دنیا، یا دنیا ایوان، دنیا ادارہ، آ سجیں آئی ءَ را زیادہ گوش داراں کہ آ یک بلوچ غیرت مندیں ایوان ءَ بہ بی، آ مطلب اسمبلی ممبرے بہ بی، آ اسلام آباد ءَ تھنا بہ نندی، لاپتہ افرادانی واسطہ تھنا بہ نندی، پورے دنیا ءِ میڈیا آئی ءَ پیش داری۔ پوریں دنیا کہ بلوچستان اسمبلی ءِ ممبر ءِ لاپتہ افرادانی بازیابی واسطہ اسلام آباد ءِ چوک ءَ نشتہ۔ ایشی واسطہ کہ ما افراد ایں کہ مردم تبدیل مہ باں اور ایوان ءِ کجام بھی فورم ءِ جمہوری آئی ءَ را استعمال کنگ برا نہ ایں، بلے سیاسی سوداگری ءَ وتی چیزاں استعمال کنگ برا ایں۔ ہو، یکی و دگہ گپے پدا کیت ایں ریاست ءِ کہ فرض کن ما شما گندگا ایں کہ انی ہر چیز فیک جوڑ بوگا ایں۔ اگاں تو بچارے کہ تئی علاقہانی تہا ہما قبائلی حد تک انٹرفیئر کرتا پاکستانی ہمے چیریں ادارہاں کہ آ تئی مطلب ہما فیک سردار ہوں جوڑ کنگا ایں، فیک میر معتبر ہوں جوڑ کنگا ایں، فیک نمائندہ ایں بلوچ ءِ کہ اسمبلی ءَ رائش دئیگا ایں۔ گڑا ایشانی دیما نوں شما ایز اے بلوچ، مطلب تئی ما پدا ہما گپ کہ ساری ءَ کہ تئی ایشوز دگراں، پارٹی ءِ دگراں، نوں اے وڑیں دوران ءَ شما چون فیس کنے اے اسمبلی ءِ تہا اے مسئلہ آناں؟ مئے تحریک شمس بھائی یک ہدف ایش ایں کہ جعلی لیڈرشپ مارا قبول نہ ایں اور جعلی مسلط کنوکیں لیڈرشپ مارا قبول نہ ایں۔ اور اے کہ ٹپا ءِ سرا اور جعلی میر، جعلی سماجی شخصیت، جعلی معتبر، جعلی سردار، جعلی نواب، جعلی ایم پی اے، جعلی ایم این اے، مارا اے قبول نہ ایں۔ ما عوامی قوت ءِ بنیاد ءَ مستریں طاقت عوام ءِ اے دنیا ءَ مرچی مسلم ایں۔ مرچی دنیا ءِ قانون مسلم ءِ عوامی طاقت۔ تو عوامی طاقت ءَ وتی ہمراہ کن، عوامی طاقت ءِ بنیاد بزیر تو سجیں کار ءَ منوائینت کن ئے۔ مئے آپ و بجلی وتی شناخت ءِ ساتھ ساتھ مئے تحریک یک مقصد ایش ایں کہ جعلی قیادت مارا منظور نہ ایں۔ قوم ءِ قیادت ادے بلوچ وت منتخب بکناں وتی لیڈر ءَ۔ اولی بریں تو گوشت کرت کنے کہ یک مذہبی جماعتے اگے تو پدا اوور آل بلوچستان ءَ، مکران ءَ یک تہنا مکران ءَ نہ بلکہ اوور آل بلوچستان ءَ یک ٹرسٹے شاید جوڑ بوتا، یک باورے ایر بوتا کہ آ بغیر پارٹی ءَ بدرہیں چیزاناں چارتا اور آتگاں تئی ساہگا۔ نوں تو چی سرپد بئے کہ ایش جماعت اسلامی ءِ حوالہ ءَ گوں تو گون انگوں ایش اے پاد اتکگاں یا اے بلوچ ءِ ہمے ہاتر گون انگوں کہ تو بلوچ ءِ گپا کنگا ئے؟ نئی گپ تئی درست ایں کہ بازین ءِ فکر اے بلکہ جماعت اسلامی ءِ ادا ہمے بنیاد ءَ کہ آ متفق نہ ایں، بلے اے گپ ءِ سرا مئے متفق ایں کہ اے مرچی بلوچ ءِ، مرچی بلوچستان ءِ سرا کہ ہمے قدر ظلم بئیگ ءَ، زیادتی بیتگ کہ اے بالکل جرات ءِ گوما، دلیری ءِ گوما اے گپاں ایں۔ ہمے موقف ءِ وجہ ءَ چہ مئے بلاہیں تعدادے ءَ مردم ہمراہ ایں۔ اتنا بازینے پارٹی ءَ چہ متاثر ایں، بازینے شخصیت ءَ چہ متاثر بی، بازینے نظریہ ءَ چہ متاثر بی۔ بلے اے انی ایں کہ پورا اعتماد ایں، ٹرسٹ ایں، اشی توکا ہچ شک نہ کہ ہما موقف ءَ ما گوں سختی ءِ گوما پیش کتا، ما اے سختی ءِ موقف ءِ وجہ ءَ چہ مردمان توکا یک اعتماد ایں، یک بھروسہ ایں، یک امیدے پیدا بیتا کہ بیت کن کہ نی ہما قوتانی دیمپال ءَ ما یک اعتماد اور ہما خوف ءَ کہ مئے سرا مسلط کتگ کہ آ خوف ءَ ما دور کنگا کامیاب بہ بیں۔ ما یک جستے ترا کناں، پر تو ایز اے یک پارٹی ءِ نہ، حوالہ نہ، اوورآل بلوچانی ہمے کہ ہستاں گوں تو گون مروچیگیں متاثرین، ریاست ءِ متاثرین من گوشاں ایشاناں کہ ہمے ریاست ءِ متاثرین کہ گوں تو گون، گوں تو درستیں نمائندہ ئے۔ تو ما اے جست ڈاکٹر عبدالمالک صاحب ءَ را اوں کرتگ ات و بازیں کہ ہر چیز کہ پارٹی بوتگ آنی مرکزی مردم آیاں ما اے جست کرتگ۔ ما یک جستے کناں کہ فرض کن، بلوچانی قومی ایشوزانی، ما بار بار ما قومی ایشوزاں گوشاں کہ ہما گیشتر اہم منی چماں۔ تو قومی ایشوزانی سرا چو کہ گوادر ءِ مسئلہ ایں یا کہ گوادر ءِ اقلیت ءِ مسئلہ ایں یا گوادر ءِ ٹٹ بئیگ ءِ مسئلہ ایں، اے مسئلہانی سرا اسلام آباد ءَ، انچو کہ تو ما گوادر ءَ اولی چکر اش کو گوادر ءَ پارٹی کانفرنس کنگ ءَ، اسلام آباد ءَ پہ چو کہ ایدگہ پارٹیانی پروٹسٹاں ریاں، اقتدار ءِ خاطرا فرض کن ریاں، اسلام آباد ءِ ڈی چوک ءَ اوشتاں پہ وتی کرسی ءِ لیٹینگ ءِ خاطرا، گڑا آیا یک پارٹی ءَ 20,000 مردم برت کرت نہ کن اودا، پارٹی ءِ سرا اسلام آباد ءَ؟ گڑا شما آیا چوشیں موقفے دارے کہ اگاں گوادر ءَ چہ، پرچا کہ اسلام آباد ءِ تہا بازیں ادارہ ہستاں اودا کہ آیانی تعلق گوں آ بلوچستان ءَ نیست، انٹرنیشنل میڈیا ہستاں اودا، اودا شما توار دورتر روت ایں۔ آیا چوشیں کارے شما سوچتا یا کرت کنگ ءِ ارادہ ہستیں؟ جی ہو، بالکل، اے تو سریں سوالے کوئی۔ ما کہ پورے تحریک ءِ مراحل ما انشاءاللہ بنائینتگ انت، توکا گوادر اگر اے کہ دھرنا احتجاج، گوادر ٹو عوامی مارچ کوئٹہ اور انشاءاللہ گوادر ٹو اسلام آباد عوامی مارچ، اے سجیں مئے منصوبہ توکا شامل ایں انشاءاللہ۔ اور ما ہر ضلع ءَ چہ مردم گیرا کنیں، باقاعدہ عوامی مارچ کوئٹہ ٹو اسلام آباد بھی مئے ہا، کوئٹہ ٹو کوئٹہ مئے ہا، گوادر ٹو کوئٹہ ہا۔ اور انشاءاللہ اے باں اگمانی مئے پروسیس، ماہی کپے گوادر ءَ ما منظم کرین ءَ، مکران ءَ مئے تربت ءَ یک بلاہیں مئے ارادہ ایں کہ مئے بلاہیں یک قوت مظاہرہ بکنیں ہمے ایشوزانی سرا۔ پدا انشاءاللہ ما اے پروگرام کہ تو شمس بھائی گوشتگاں، اے منصوبہ توکا مئے است کہ ما اگر مئے گپ گوشدارگ نہ باں، لہتے وفاقی حکومت ایشوز ءَ، انشاءاللہ گوادر ٹو اسلام آباد عوامی مارچ بھی ما کنیں۔ جی ہو، منتوار شما۔ صرف چی کلہ دئیگ چے لوٹے قوم ءَ را، چے وتی نیمگ ءَ چے مئے گدان ءِ توسط ءَ چے پلیٹ فارم ءَ چے؟ بس شکریہ کہ ما قوم ءَ را ہمے پورے بلوچ قوم ءَ را، پورے بلوچستان ءِ قوم ءَ را کہ بھئی ما ادے مالک ایں، ما اے سرزمین ایں، ما ادے مالک ایں، ما کمو غیرت زندگی بگوازینیں، خوف ءَ چہ در بیائیں، اے سیاسی سوداگراں چہ ما وتارا دیر بداریں، مکاراں چہ دیر بداریں، و اسٹیبلشمنٹ کہ اعلی کاراں، آیاں چہ وتارا دیر بداریں۔ اے زر ءُ دولت ءُ مفاد پرستی ءِ کہ سیاست ایں اور مئے کندہ ءَ استعمال کناں رواں اقتدار ءَ، و اقتدار ءَ وتی بینک بیلنس و محلات بنائیناں و پدا مئے وسائلانی سودا بازی کناں۔ چوشیں سوداگراں چہ بلوچ قوم و پوریں بلوچستان وتارا محفوظ بداری۔ اور آ اگر آ روچے کہ شاتا اے اسٹیبلشمنٹ ءِ گوڑیاں، اسٹیبلشمنٹ ءِ اعلی کاراں و آیاں چہ بلوچ قوم، پوریں بلوچستان اگاں بائیکاٹ کن، آیاں چہ وتارا محفوظ داری۔ و انشاءاللہ منا یقین ہے کہ بلوچستان انشاءاللہ بلوچ قوم ترقی نیمگا گامزن بیت۔ منتوار واجہ کہ شما آہتی مروچی مئے دیوان ءَ مارا شرف دات و مئے چاروکاں سرپدی داتاں۔ باز شکریہ تئی بھی شمس بھائی، منتوار تو ہما وہد ءَ، اللہ شمارا سلامت بکن۔ جی شرفمنداں، چو کہ شما اشکنگا ات واجہ ہدایت اللہ صاحب کہ بلوچ ایشو ءِ سرا، بلوچ مسئلہانی سرا، بلوچ جیڑہ ءِ سرا کہ مرچی باندا ہما جیڑہ کہ انسانی زندگی ءِ بنیادی جیڑہ آں، ہما جیڑہ کہ یک ریاستے ءَ را وتی شہری ءَ را بنیادی اولی سراں دئیگی آں، ہما جیڑہانی بابت ءَ اولی رندا یک نوکیں منظمیں بزاں یک مضبوطیں شکلے ءَ در اتہ، یک رنگے ءَ در اتہ اور آئی یک مستریں گوشگ ءِ گپ ہمیش ایں کہ بائدیں مردم وتی قومی ایشوزانی سرا یا کہ قومی معاملاتانی سرا گوں سرکار ءَ یا کہ گوں ہر کس ءَ کمپرومائز یا کہ بہا بوگ مہ بیت اور یک لیڈرے ءِ تہ کوالٹی ہمے بہ بیت کہ آ لیڈر وتی آؤکیں جنریشن ءِ بابت ءَ بسوچیت ایں۔ گوں ہمے دانکاں مروچیگیں مئے وہد ءُ پاس آسر بیت، تا دیم ءَ مراگش ءَ زندمان وش بات۔